قبل الكوبور شفنا هلا 44 سنة بروف واللي حبت تبدل اللوك وتولي انفاز مع عمرها. منى قابلتها قدام بوتيك ريتاك في سكرة وين باش تختار لها دو نوفيل تونو باغمي البانوبلي الكبيرة نتاع الحوايج اللي عند البارتنير نتاعها. Alors, je fais la sélection avec Hela. On a trouvé de très belles tenues, oui, j'espère. On va les essayer, d'accord? On va commencer par la première tenue. Je te vois rarement, d'après même le VTR Marak. Je te laisse jupe. Je une jupe. D'accord? Une coupe qui se marie très très bien avec ta morphologie. Un haut. Et l'écharpe pour accessoiriser. Prise, tu as que ça batte. Au bas, nous chauffe. D'accord? Ok. C'est joli comme ça. C'est un autre style, oui, j'adore. Tu as l'habitude de t'habiller Non, jamais. Je porte jamais de jupe. C'est que tu as des très belles jambes. On est allé, tu ne portes pas des jupes. Il faut mettre en valeur tes jambes. Oui. عمري ما لبست جيب عمري ما لبست robe. Je me vois belle avec. Bon, je commence à m'adapter dans l'avenir باش نولي الشوا نتاعي vers les jupes ou les robes باش نتبع les conseils de Monet. بالنسبة لهلا اخترت لها une tenue vestimentaire تتماشى مع الستيل نتاعها والمورفولوجي نتاعها. On voulait camoufler quand même un petit peu les formes, le four. اخترت لها un haut qui est assez large, coloré حلوة برشا d'ailleurs تتماشى مع التان نتاعها. La jupe, une coupe très simple مزيانة qui a mis en valeur ses jambes parce qu'elle a de très très belles jambes. التونو الاولى عجبت هلا اللي مش مستانسه تلبس جوب ومنى باش تتعدى ديريكتومون للدوزيام شوا. D'accord? On fait comme ça? Oui. Allez-y. C'est un autre style, hein? C'est un autre style. Est-ce que tu as l'habitude de تلبس هكا ولا؟ Bon, هكا oui. هكا اي ها. تعرفش عليه اخترنا le haut هكا un peu décolleté شوي. C'est pour mettre en valeur la poitrine. Bravo. Et le fait qu'il soit cintré من هنا. C'est pour camoufler les défauts. Mais bravo. Bon, le pantalon slim محلو برشا مزيان. Ça a mis encore معناها tes jambes en valeur. C'est une tenue حلوة. هلا عجبتها التونو الثانية زادة رغم اللي كانت مختلفة كومبليتمون على الأولى. Pour la deuxième tenue, c'est pas mal aussi, حلوة. كما قالت لي منى معناها باش نتبع لها بالحق معناها il faut mettre quelque chose de découvert من فوق وحاجة معناها فيها coupe au niveau au-dessous de la poitrine pour camoufler les défauts. بالنسبة pour la deuxième tenue, c'est une tenue d'habitude تلبسها. Sauf que cette fois-ci, je voulais lui montrer كان باش تختار معناها le haut نتاعها لازم تختاروا assez dégagé avec une coupe taille haute من الفوق ceinturée, assez ceinturée pour affiner la taille. Une fois منى اختارت اللبسة اللي عجبتها هلا مباشرة مشيت للدكتورة يسرا الدونتيست باش تشوف معها كيفاش تولي ضحكتها أحلى. عسلامة عايشك ميرسي. Alors, Madame Hela. Oui. Alors, قولي Madame Hela. Allez, جيتك على les rides لهنا. D'accord. Les sillons nasogéniens, elles sont très creux, donc on va les combler avec l'acide hyaluronique. D'accord. Voilà. يعيشك. Alors, Madame Hela, donc on a les sillons nasogéniens, on va injecter ici pour faire cet effet. D'accord? Je n'ai pas au volume les lèvres puisqu'elles sont très minces. Donc, je suis allée au haka. Donc, ça va embellir encore le sourire. Ou par la même occasion, l'injection de l'acide hyaluronique. Le médecin dentiste Tawa Fitounes, il est bien formé, donc la majorité des médecins dentistes ils font ça.
خاطر احنا نعتبروا اللي هو تبع سبيسياليتي نتاعنا بويسك سورير ليتاج انفيريور دو فيزاج بلوتو دونك تبعنا دونك ابري بروتيز ابري تريتمون بروتيتيك ديما on essaie d'embellir au maximum le sourire et c'est pour ça qu'on a recours à l'acide hyaluronique. Voilà. بعد ما كملت الدكتوره يسرا الانجكسيون نتاعها وفي انتظار تشوفوا الريزولتا فينال، منى هزت مدام هاله البيغمي اونيفير البارتنير نتاعنا واللي كل اسبوع تقريبا يخرج لي كونديدات فرحانين، بما انه اشاك فوا يعملوا لهم تغييرات كبيره في الغوغار نتاعهم. مريم كانت كالعاده في الاستقبال وباش نمشيو مباشره للدياغنوستيك. كما قاعدين نشوفوا هنا فما انونسيون تاتواج بيان سور تاتواج بعد ما نعرفش انا سا ديبون انت والبرودوي اللي تعمل لك اوبارافون قبل في حاجبك ديما اللون يتبدل كسوا انت والبرودوي معنا اللي عملوه لك بيان سور اللون بعديك باش يتبدل. باغ كونطخ البيغمونطاسيون الي بيو الي 100% ناتوريل لا عمر اللون يتبدل حتى شيء. كي تقص على رومبليساج سي بون يتنحى يرجع حاجبك فيرج اون دير عمره لا تمس. دونك هنا عندنا دو سوليسيون كيما نجم نعملوا دي تاتواج نحيو به التاتواج القديم اللي في الحاجب دوكو يرجع الحاجب نتاعك فيرج اون دير عمره لا تمس. بعديك نعمل عليه البيغمونطاسيون معناتها يجي إفي بلو ناتوريل كيما نجمو زاد نفتحوه ونخدمو. On va d'abord faire le traçage par rapport à la morphologie de son visage. Comme ça, quand elle est d'accord, on passe à la pigmentation. D'accord, c'est parfait alors. ما بقى توا المدام هاله كان انها تشوف الريزولتا فينال في وجهها والشونجمون الكبار نتاع ضحكتها والغوغار نتاعها. نحينا المريت pour voir encore mieux pour voir معناها la forme des sourcils les yeux معناها توا on voit que tu as les yeux clairs, on voit la forme de tes yeux. Oui, c'est vrai. Très Ça joli. embellit le regard déjà. Ah oui, oui, oui. Ça, c'est très joli. Tu es encore plus belle comme ça. مدام هاله ما بقى لها كان الميزون بوتي، لكن قبل هذا الكل نرجعوا للوفاء اللي كيف لقات منى قدام بوتيك غير تاج وباش يحاولوا يلقاو مع بعضهم لي تونو اللي بدلوها كومبليتمون. Turn my music high, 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 yeah. Alors, اخترنا دو تونو، واحدة خليتك انت تختارها اكسبري نشوف الذوق نتاعك، واحدة اخترتها لك نبداو بلي اخترتها انت، داكور؟ قيس وبعد نشوفوا كيسكو سا دون. اليزي. هي ستيل اللبسه اللي انا مستانسه بها عموما، نحس روحي مرتاحه فيها، نحس روحي محلين. محلاك بيان سور محلاك، الكولور اوسي تو فا تري تري بيان. اما احنا علاش هنا؟ بوركوا لو رولوكينغ؟ باش نبدلو ستيل تاع اللي مستانسين بيه. T'as quel âge? 28 ans. Eh ben, ça fait pas un peu trop jeune هذا؟ سي هذاك علاش لا بلوبار نتاع العبيد يعطيوني عمر 18 ans 16 ans. اللبسه الاولى اختارتها وفاء بيدها وبالطبيعه ما كانتش مختلفه برشا على اللي مستانسه بيه. الوغ خليتها اختارت، ما خرجناش من نفس الحكايه، دايوغ اختارت حاجه اللي هي اصغر من عمرها. C'était pas le bon choix. بالنسبه لا couleur oui, le rose fuchsia lui va très bien, mais le reste non. On va voir tout l'ensemble. D'accord? D'accord. نشوف كيف لبستهم وتقول. Allez, tout de suite. Tonight, 'cause I don't trust myself with loving you. Maybe we should. بون مني ستيل ديفيرون على الاخر اللي انا مستانسه بيه، ما حسيت حاجه جديده ونحس بها محليه معناها. شقاولك؟
C'est ton âge. Waouh. C'est bien alors. اللبسه الثانيه اختارتها منى وكانت بلوز ادابتي للعمر نتاع وفاء. Voilà, وريتها comment on peut choisir la tenue qui fait du chic sport, un peu casual وتكون مواتيتها. التونو اللي اخترته لي منى كي من الاول كي ريتو حسيتو مش لبسي جمله، حسيتو متاع ديدام، مي بعديك كي لبستو حسيتو حاجه واو مانيش مستانسه بها جمله. يا باهي كي التونيو عجبتك وفاء ولقيت روحك مرتاح، اما ما قلتلناش لتوا بديت تقرب لستيل ريحانه ولا لا؟ بون خلي حتى نكملوا توت لي زيتاب ونهزوك مباشره للدكتوره يسرى بوغ اون ايتاب مهمه ياسر وهي الضحكه والسنين. Bonjour docteur, comment ça va? شنو أحوالك؟ ça va؟ عافانا مرحبا تفضلوا. اليوم جبت لك وفاء؟ بعد الكونتاكت الاول الدكتوره يسرى باش تعمل ان دياغنوستيك كومبلي. نكون معناها ماذا بيا هكا نعزل وتولي عندي ضحكه نتاع انستا ولا سنين نتاع انستا. دونك الضحكه مقلقتك، عندها كومبلكس. Exactement, un grand complexe. تخبي ضحكتك. نحب نجمش نضحك كيما مش كيف ما تحب. Alors on a كيف ما نشوفوا ديما اول حاجه تنظيف، دونك يفو فيغ ان ديتارتراج باش الغاب يرجع يشد بلاصتو. هذه اول حاجه سي بريمورديال. من بعد نتغديو للاستيتيك بروبرمون دي. دونك هوني كيف ما نشوفوا عندنا زروقيه في الغاب اللي هي سبب ينجم يكون معناتها من البو، معناتها لا ميلانين غادي بزايد والا من التبع. دونك هذه حاجه سهله تتنحى توا باللازير، من غير بونش، من غير وجيره، من غير حتى شيء. ريزولتا تاخذوا في نهار لو جور مي. نلقاو الريزولتا اللي نحبوا. بيان سور. اي باغ لا ميم اوكازيون نجموا نطولوا في السنين، خاطر هوني كيف ما نشوفوا سنيها قصار برشا. دونك حتى كيفاش نتعديو للهوليود سمايل اللي تحب عليها هي فريمون اون لورا با لو ريزولتا اللي نحبوا عليه. دونك باللازير كيف كيف اون فا كوبي او نيفو دو لا جونسيف باش نطولوا السنين يوليو ازين. دونك فوالا زيد نخدموا لي كاري، دونك ننظفوا الفم، هذيك اول حاجه. داكور. الدكتوره بدات في ديتارتراج بما انه كما قالت لنا ما تنجم تعمل حتى تريتمون استيتيك الا ما تبدا اللثه نظيفه. من بعد الدكتوره يسرى استعملت اللازير باش تفتح الغب وتستويه من غير بنج وحتى وجيعه. واخر ايتاب كانت تحضير السنين باش تحط لها لي فاسيت بوغ ان سورير دو ستار. دونك السورير هذاك فريمون انا سخفتني كي شفتها. هذا معناها ما يعنيش كونه ما يتصلحش، با دي تو. المشاكل اللي عندها الكلها تتصلح وياسر باش تزينها الضحكه نتاعها. بعد ايامات لو جورجي وفاء عاودت رجعت للكابينه نتاع الدكتوره يسرى بما انه سنها جدد حضرهم الدكتور زبير اللي مشينا له باش نعرفوا اكثر كيفيه صناعه القشور الخزفيه او لي فاسيت. السنين والصغير نتاع وفاء ولاو حلوين ياسر وغيروا لها كومبليتمون من وجهها، ما بقى كان ليتاب الاخرانيه نتاع الميزون بوتي، لكن هذا الكل بعد الكوبور بوب. اقعدوا معنا.